السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳئے دوستاں دی خدمت دے وچ اڄ والی ویڈیو دے نال۔ جی دوستو، میں کل ویڈیو بݨائی ہئی، تساں ݙٹھی ہوسی، جیڑھا ساݙا پنجاب پولیس دے کانسٹیبل جیکوں اغوا کر گھدا ڳیا ہئی بھیرہ انٹرچینج دے اتوں۔ اغوا کرݨ والا کون ہئی؟ چوہدری انعام، جیڑھا المعروف نامو، ہک مشہور بدمعاش غنڈہ۔ اے جیڑھی سرگودھا پولیس دی جیڑھی لسٹ ہے نا، جیڑھے موسٹ وانٹڈ کرمنل ہن، انہاں دے وچوں جیڑھے ترے سر فہرست ہن نا، انہاں دے وچ اے انعام سالم والا عرف نامو، اے وی اوندے وچ شامل ہے۔ ایندیاں دشمنیاں وی ہن۔ تاں ڳالھ اے ہے کہ ایندے ݙو ساتھی ہن، عامر شاہ تے ہک او مولوی، جیڑھے کہ پولیس مقابلے دے وچ مارے ڳئے ہن۔ جݙݨ عامر شاہ کوں چکوال دے وچ پولیس مقابلے وچ مارا ڳیا ہے تے دستی پولیس والا اس دی تلاش وچ ہئی۔ ہݨ ایکوں پتہ ہئی ڄݨا نا بھئی میرے ݙو ساتھی تاں پولیس مقابلے وچ لڳے ڳئے تے ہݨ میرا وار وی ہے۔ میرے بھرا کوں وی جیڑھا نا انٹرپول دے ذریعے دبئی چ واپس منگویندے پئن۔ تاں اے بڑا پریشان ہے بھئی ہݨ میں ایندا کیا حل سوچاں۔ اس ہک عجیب حل سوچا ہے کہ کانسٹیبل کوں اغوا کر کے پولیس والاں کوں بلیک میل کرو۔ جیویں او انڈیا دے فلماں دے وچ، او بھائی، اے کوئی انڈیا دی فلم تاں ہے نہیں، اے تاں پنجاب پولیس ہے، اے تاں سی ٹی ڈی ہے۔ تے اس ہک زندگی دی شدید ترین جیڑھی ہے نا، اے غلطی کیتی ہے۔ اور وت جیڑھی اس ویڈیو بݨائی ہے، تساں ویڈیو ݙٹھی وی ہوسی سوشل میڈیا تے، تے اے نشے دے وچ دھت ٻیٹھا ہے۔ اس دے ڳالھیں کرݨ دا انداز، اس دا لہجہ، پتہ ہی لڳدا ہے کہ اے بندہ عقل وچ کونی ٻیٹھا، نشے دے وچ ٻیٹھا ہے۔ ویڈیو بݨ ڳئی، اس اپݨے فیس بک اکاؤنٹ توں او وائرل ہی کر ݙتی۔ جیڑھے ایندا نشہ لتھا ہے، ایکوں خیال ہے بھئی اے تاں کم بڑا غلط تھی ڳئے۔ بہرحال، کانسٹیبل ماشاءاللہ او بازیاب تھی ڳئے، اپݨے گھر ٻالاں ٻچاں دے وچ خیر و عافیت نال پہنچ ڳئے۔ اس مغوی کانسٹیبل دا جیڑھا ݙساوݨ اے ہے کہ اے ترے بندے یا چار جیڑھے ہن، اے نشے دے وچ دھت ہن۔ انہیں ویڈیو بݨائی ہے، نشے دے وچ بݨائی ہے۔ تقریباً او آخری رات دے پہر جیڑھا نا نشے دے وچ جھومدے جھومدے اے نیم بند مدہوشی دی حالت دے وچ ہن تے میں اتھوں نکلا۔ ݙو دیرے میں کراس کر کے تے وت میں اڳلے دیرے دے اتے آیا۔ اتھوں اس دیرے والے کول میں موبائل گھدا ہے، تھاݨے تے فون کیتا ہے، پولیس آئی ہے، گھن ڳئی ہے۔ اس توں بعد جیڑھا نا اس جگہ دی نشاندہی کیتی ہے، پولیس والے چھاپا مارا تے جیڑھی کار تے اس کوں اغوا کیتا نے گرینڈی، او اتھوں موقع توں جیڑھا نا او وی برآمد تھی ڳئی ہے۔ تے اے نامو سالم والا اے اس ٹائم اپݨے ساتھیاں سمیت جنگل دے وچ فرار تھی ڳئے۔ سی ٹی ڈی، پنجاب پولیس، باقی مختلف ادارے سرچ آپریشن کریندے پئے۔ چھڑیندے کو نہیں، پکی ڳالھ ہے۔ ایندے ہک دشمن ہے، جیندے نال دی مخالفت چلدی پئی ہے، تے ویڈیو دے وچ ذکر کریندا ہے کہ میں اپݨے دشمن کوں اٹے دے وچ جیویں نمک ہوندے نا، اس برابر ہی نہ سمجھیندا۔ اس دا ناں ہے ابوبکر مانگٹ۔ اس وی اپݨا ہک بیان جاری کیتا ہے۔ اس آکھیا ڄݨا نا بھئی توں دشمندار بندہ نہیں۔ اس آکھیا جیڑھا ہݨ توں آہدا ٻیٹھا بھئی میرے دشمن اٹے دے وچ نمک دے برابر ہی نہیں، تاں اس آکھیا ڄݨا نا توں تاں بزدل ہیں، اساں وی تیݙے تے وار کیتن، سرعام کیتن تے اعلانیہ کیتن۔ اس اپݨے جیڑھا اے بیان ݙتا ہے ابوبکر مانگٹ، اس ایندے وچ اے وی اقرار کیتا ہے کہ اساں تہاکوں مریندے ہاسے، تہاݙے گھر دے وچ وڑ کے مریندے ہاسے۔ ابوبکر مانگٹ اے وی آکھے کہ اساں تیݙے پیو کوں مارا ہے، اعلانیہ مارا ہے، تیں ساݙا کے کر گھدا؟ اس آکھیا، دشمن تاں توں ساݙا ہاویں، مارݨا تاں تیکوں اساں ہائی، لیکن تیں افسوس کہ پنجاب پولیس نال پنگا گھدے چا، ریاست نال پنگا گھدے چا۔ اس آکھیا بھئی ایویں سمجھ بھئی ہک اݙدا ہویا تیر تیں اپݨے پچھوں لا ݙتے۔ اس آکھیا مارݨا تیکوں اساں ہئی، تے ہݨ توں عنقریب مارا کہیں ٻئے دے ہتھوں ویسیں۔ اس اے وی آکھیا کہ اساں تاں پولیس آلیاں کول ݙردے ہیں، اداراں کول ݙردے ہیں، تے توں جیڑھا نا انہاں کوں تڑیاں لیندا ہاویں۔ تیݙے ذہن دے وچ اے ہئی کہ بھئی پولیس آلے جیڑھا نا مانگٹ نال ملے ہوئن تے میݙے پچھوں لڳے ودن۔ حالانکہ اس آکھیا پولیس آلے جیویں تیݙے پچھوں لڳے ہوئن، ساݙے پچھوں اونویں لڳے ہوئن۔ لیکن اساں انہاں کول سائیڈ کر ویندے ہیں، انہاں کول اساں ݙردے ہیں، انہاں دا اداراں دا احترام کریندے ہیں۔ تیݙے آنگوں بیوقوف نہ ہیں کہ اساں جیڑھا نا بھئی دستی ریاست کوں چیلنج کر ݙیوں۔ تے یار، میں اوندی عقل توں حیران ہاں کہ آئی جی توں رکھ کے کانسٹیبل تک اس بندے دھمکی لئی ہے کہ میں تہاݙے نال کجھ وی کریساں، برا کریساں، تہاکوں جہنم واصل کریساں، حتیٰ کہ اس بندے، اے ذہنی مریض ہے، اس بندے آکھے کہ تہاݙیاں فیملیاں ہی میرے کول محفوظ کونی۔ یعنی کہ اس ہک ڈائریکٹ ٻہوں ہی خطرناک دھمکی ݙے ݙتی ہے کہ تہاݙے ٻچے، تہاݙا گھر بار میرے کول کوئی، میری دستبرد توں ٻاہر کونی، کہیں ٹائم we میں انہاں تے اتے حملہ کر ݙیساں۔ اور اے ذہنی مریض ہے، اے نشے دے وچ کجھ وی کر سڳدا ہے۔ اللہ پاک ہر کہیں کوں محفوظ رکھے۔ ساݙے ماشاءاللہ پنجاب پولیس دے جوان دلیر جوان ہیں۔ اوویں اے جیڑھے اتھیں چھاپا مریندن، اپݨا فرض ہے، انہاں دا ڈیوٹی ہے، او ڈیوٹی پوری کریندن۔ لیکن جتھاں انہاں دے اتے تساں حملہ کریسو، ادارے دے اتے حملہ کریسو، انہاں دا کوئی بندہ مریسو یا کہیں کوں اغوا کریسو، تاں اس دا بدلہ پنجاب پولیس ہووے، سی سی ڈی ہووے، ضرور گھندن۔ اوندے واسطے معافی والا خانہ ہی کونا۔ اگر اڄ اے ہک اپݨے کانسٹیبل دی حفاظت نہ کرن، تاں وت کے تھیسی؟ اعتماد ختم تھی ویسی۔ اے ضروری تھی ویندا ہے محکمے واسطے کہ اساں اپݨے جوان دا بدلہ گھنݨا ہے۔ اگر او چپ کر کے ٻہہ ونڄن تاں اے انہاں بدمعاشاں دے، ڈاکواں دے حوصلے ودھ ویسن، اے تاں بادشاہ ادارے کوں جیوݨ نہ ݙیون۔ تے ہݨ وی ݙیکھو ساݙے کتنے جوان جیڑھے ہن، اے انہاں ڈاکواں دیاں، بدمعاشاں دیاں گولیاں دا نشانہ بݨ کے شہید تھی ڳئن، کتنے معذور تھی ڳئن۔ تے بہرحال اے ہک ذہنی مریض ہے۔ اللہ پاک رحم کرے، اللہ پاک ساݙے دلیر جواناں کوں صحت ݙیوے، انہاں کوں جرات تے حوصلہ ݙیوے کہ او ایجھیں کرداراں دی بیخ کنی کر سڳن۔ اے جیڑھے ایجھیں لوگ ہوندن، اے معاشرے واسطے ہک ناسور دی حیثیت رکھدن۔ اے ساݙے معاشرے واسطے ناسور ہن، بالکل میں حقیقت ݙسیندا ٻیٹھاں۔ اور ایجھیں ناسوراں دا علاج صرف اور صرف سی سی ڈی ہے۔ اللہ پاک ہر مسلمان دے ٻچاں کوں محفوظ رکھے۔ اللہ پاک ہر کہیں کوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ اے دوستو، اڄ دی ویڈیو جیڑھی تساں دوستاں دے نال شیئر کیتی۔ کل ملسوں وت انشاءاللہ کہیں ٻئی ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔